مجبور جوانی میݙی اے۔ توں حسن دا شاہ، تیکوں کیا پرواہ، توں خوش وسدیں وچ غیراں دے۔ میݙی جھوک تباہ، تیکوں کیا پرواہ، تیݙے رستے وچ پئے پھل کردن۔ میݙے اوکھے راہ، تیکوں کیا پرواہ، بھانویں شاکر تیݙی مونجھ کنوں میݙے نکلن ساہ، تیکوں کیا پرواہ۔ تیکوں کئیں آکھے، تیکوں بھل ڳئے ہیں، دلدار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی جھݨک بھلاوݨ سوکھی ہے، تیݙا پیار بھلاوݨ سوکھا نئیں۔ تیݙی کھلدے عشق لوکیں وی مسکار بھلاوݨ سوکھا نئیں۔ اساں شاکر آپ کوں بھل ویسوں، پر یار بھلاوݨ سوکھا نئیں۔ ساݙی دھاڑ سݨی نہ کہیں شاکر، اوندی ہنج نکلی ہائے ہائے مچ ڳئی۔ پووے نظر اچانک شاکر تاں، منہ پھیر کے پچھاں ہٹ ویندے۔ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ اے۔ میݙے سامݨے غیر جو گزرے ہن، میں آکھیے یار انہیں مارے۔ اتوں چن شاکر دا پہنچ ڳیا، فخر عشق تے آہدے میں مارے۔ جیویں نبھدی پئی اے گزارݨ ݙے، کوئی میݙا سوچ وچار نہ کر۔ نہ پچھ اے حالت کئیں کیتی، ہمدردی دا اظہار نہ کر۔ ہن لوک سیاݨے سمجھ ویسن، میݙے درداں دا پرچار نہ کر۔ متاں پہلا مجرم توں ہوویں، چن شاکر دا نروار نہ کر۔ جس بھائی کو یہ ویڈیو اچھی لگی ہو، مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل مکس پوئٹری اسٹوڈیو کو لائک اینڈ سبسکرائب کر دیں۔ شکریہ۔